ئۆيدە گۆش قالماي نېمە ئېتىشنى بىلمىگەن قىزلار چوقۇم ما تۇخۇم چۆپنى ئېتىپ بېقىڭلار، شۇنداق ئوخشايدۇ. ئەمىسە دىققىتىڭلار ۋىدېودا بولسۇن. ئىنتايىن ئاددىي. بۈگۈن مېنىڭ ئىشلەتكەن كۆكسەي بولسا مۇشۇ يۇبەسەي. بۇنىڭ ئورنىغا ھەرقانداق پالەك بولسۇن، ھەرقانداق كۆكسەي ئىشلەتسەڭلار بولىدۇ. پەمىدۇر، كۆك لازا، قىزىل لازا ھەمدە تۇخۇم. تۇخۇم بىلەن جىقراق تەييارلاۋالىمىز. تۇخۇم بىلەن ئادەم سانىغا قارىتا چېقىۋالساق بولىدۇ. بۇنىڭغا ئازراق تۇز سېلىۋېتىپ، تۇخۇمنى تەكشى ئارىلاشتۇرۇۋالىمىز. ئەمدى قازانغا ماي قۇيۇپ، ماي قىزىغاندىن كېيىن، مۇشۇ تۇخۇمنى تۆكۈپ، تۇخۇمنىڭ ئىككى تەرىپى قىزارغىچە ھالەتتە پىشۇرۇۋالساق بولىدۇ. ئەمدى مۇشۇ سەيلىرىمىزنى توغرىۋالىمىز، پەمىدۇرنى ئۇششاق قىلىپ توغرىۋالىمىز. توغراپ تەييار قىلىۋالغان تۇخۇمىمىزنى سۈزۈپ ئېلىپ، ئەمدى پەمىدۇرنى سېلىۋالىمىز. پەمىدۇر ئېزىلغىچە ھالەتتە قورۇۋالساق بولىدۇ. ئەمدى تېتىتقۇ سېلىۋالىمىز. مېنىڭ ئىشلەتكەن تېتىتقۇ بولسا چوڭ ئۇستامنىڭ مۇشۇ تاڭجياۋ تېتىتقۇسى. تەمى بەك پەيزى قىزلار، بۇنى ئازراق سېلىۋېتىمىز. بۇ تېتىتقۇ بولسا ھەرقانداق تاڭجياۋزا، ھەرقانداق تاڭلىق تاماقلار ياكى سەيلەرگە ماس كېلىدۇ. ئازراق سېلىۋەتسەك بولىدۇ. ھەرقانداق سەيلەرگە ماس كېلىدۇ، ئاچچىق ئەمەس. ئەمدى جاڭيۇدا ئازراق سېلىۋېتىمىز. تەكشى ئارىلاشتۇرۇپ بولغاندىن كېيىن كۆك لازا، قىزىل لازىنى سېلىپ، باياقى تەييارلاۋالغان يۇبەسەينى سېلىپ، مۇۋاپىق مىقداردا سۇ قۇيۇۋالىمىز. بەك ئۇزۇن قاينىتىۋەتمەيمىز. تۇز تەمىنى ياخشى تېتىپ، ئانىڭدىن كېيىن ئىستېمال قىلساق بولىدۇ. يۈزىدىن بىلىنچە ئالتە رەقىمى ياكى گۈللەرنى يولاپ قويۇڭلار. يۇبەسەي بەك ئىچلىك پىشىدۇ، شۇڭا ئۇزۇن قاينىتىۋەتمەيمىز. ئەمدى خېمىر نېمە دېگەن سېرىق، قانداق يۇغاردىڭىز دېگەن قىزلارغا تۇخۇمدىن ئىككىنى چېقىۋېتىپ، تۇزنى سەل جىقراق قىلىپ، سوغۇق سۇ بىلەن خېمىرنى يۇغۇرۇپ تەييار قىلىۋالساق بولىدۇ. خېمىر مانا مۇشۇنداق مۇشۇ ھالەتكە كەلگەندىن كېيىن نېپىز يېيىپ، قازانغا سېلىپ، مۇشۇ پۇشۇققىچە ھالەتتە قاينىتىپ ئىستېمال قىلساق بولىدۇ. ئەمسە قىزلار، كېلەر ساندا كۆرۈشەيلى. خەير خوش.